السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا کہ ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت دے نال ہوسو۔ دوستو، کافی عرصہ تھی ڳئے کہ میں یوٹیوب کنے وچھوتے تھی ڳیاں، یوٹیوب دے اتے ویڈیو اپلوڈ کینمی کرنا پیا۔ وجہ کیا ہے؟ آخر ڳالھ کیا ہے؟ کیوں یوٹیوب کنے ساݙا دل پٹیج ڳئے؟ اور کیا معاملات ہن، کیا قصہ ہے، کیا کہانی ہے؟ اڄ میں تساں سارے دوستاں دے نال اپݨی اے ویڈیو شیئر کرݨ چاہنداں۔ ویسے تاں کئی قضان دے وچ ایویں کوئی ویڈیو آ ویندی ہے، اپلوڈ کر چھوڑیندے سے، لیکن دل ترٹ ڳئے، نسے ویڈیو اپلوڈ کر سڳدے۔ کیا مسئلہ ہے دوستو؟ اصل چیز جیڑھی ہے، اصل مصروفیات، اصل کم دھندا روزگار۔ پہلے 150 روپے لیٹر، 130 روپے لیٹر، 140 روپے لیٹر پٹرول ہوندا ہا، ٹھیک ہے نا؟ اساݙی جیب دے وچ اگر 1000 روپیہ آ ونڄے ہا، صرف 1000 روپیہ، اساں سارا ݙینہہ گھمدے ہاسے اور 500 دا پٹرول سٹیندے ہاسے، 500 دا ساݙا چانہہ بوتل تھیندا ہا اور ٹر پھر وی کریندے ہاسے، بقایا خرچہ وی تھیندا ہا۔ ہݨ ساکوں ویڈیو بݨاوݨ واسطے، نکلݨ واسطے کم از کم ساݙی جیب دے وچ ہووے 4 توں 5000 روپیہ۔ اگر اساں 50 توں 60 کلومیٹر سفر کروں، جیندے وچ 1500، 2000 روپے دا پٹرول آندے، موٹر سائیکل دا، کار جیپ دی ڳالھ نمی پیا کریندا۔ جیڑھا موٹر سائیکل دے اتے اڄ اساں پٹرول خرچ کریندے سے، اے پہلے یعنی کہ کار دا خرچہ ہوندا، مہران کار دا خرچہ ہوندا۔ ہݨ موٹر سائیکل دا پٹرول اگر اساں اتھاؤں کنوں 50، 60 کلومیٹر سفر کر کنے ویندے سے، اتھاں ساݙا تقریباً 1500، 1600 روپے دا پٹرول آندے، 295 روپے لیٹر پٹرول ہے، ٹھیک ہے نا؟ اور 2000، 1500 دا پٹرول آ ویندے، 2، 4000 ٻیا ہووے، گھٹ کنے گھٹ 20 روپے دی روٹی لڳی کھڑی ہے۔ جیڑھی ہوٹل دی روٹی ہے نا، او ہک روٹی دا ہک گراں تھیندی، ایویں سمجھو کہ 20 روپے گراں لڳا کھڑے۔ تے اتھاں وی بندہ اگر ایویں دال ساڳ کھاوے، دال ساڳ کھاوے نارمل جہیں، جیویں کہ روٹین دے وچ سادی سدھی سادی روٹی کھاوے، جو بھی اپݨی بندہ بکھ مٹاوݨ واسطے، تاں 500، 600 روپے دی بندہ روٹی کھاندے۔ اوندے وچ چانہہ، اوندے وچ بوتل، کوئی دوست مل ڳئے، اگر جیکوں ملݨ ڳئے وے، اونکوں چانہہ پاݨی پلاوݨے، اور رستے وچ ویندے پیو، موٹر سائیکل دا پنچر ہے، ٻئے خرچے ون، نیٹ دا پیکج ہے، اخراجات ہن۔ اتنا ساکوں یوٹیوب کنے ارننگ نہیں تھیندی کہ جتنا اساں ہک ویڈیو دے اتے لا ویندوں۔ کہ ہک ویڈیو، ہک پروگرام بھرݨ واسطے اساں ویندے سے، ساݙا 5 توں 4000 روپے دا خرچہ ہے اور ݙینہوار پورا مس تھیندی ہے۔ اور اتنا تنگ حالات ہن، تہاݙے سامݨے وے، 150 روپے کلو اٹا لڳا کھڑے، 295، 93 روپے لیٹر ڈیزل پٹرول ہے، بجلی دا یونٹ، اپݨا بجلی دا جیڑھا ہک یونٹ ہے، 50 روپے دا یونٹ ہے، ہک یونٹ 50 روپے دا ہے۔ اور ٻیاں وی ایویں زندگی گزارݨ دے چیزاں ہوندین، اخراجات ہوندن انسان دے، اور گھر دا وی سیٹ اپ کرݨا پو ویندے، اور شادی غمی، دوست نال اٹھݨ ٻہݨ، سنگت، کھاوݨ پیوݨ، اے ساریاں چیزاں کٹھیاں کروں تاں کم از کم، کم از کم سفید پوش جیڑھا انسان ہے، ٹرݨ پھرݨ والا، اٹھݨ ٻہݨ والا، اوندا کلھے دا خرچہ یعنی کہ 70 توں 80 ہزار روپے دا خرچہ ہے۔ جیڑھا اٹھݨ ٻہݨ، ٹرݨ پھرݨ والا، دوست احباب، حلقہ احباب، جیویں کہ اساں ہی سے، ٹھیک ہے نا؟ اساں ہݨ شہر دے وچ کھڑے سے، بازار دے وچ کھڑے سے، ساکوں ڄاݨدن کہ ہر بندہ بھی یوٹیوب دے اتے کم کریندے، ٹک ٹاک دے اتے کم کریندے، فیس بک دے اتے کم کریندے۔ ساکوں یا کوئی دوست ملݨ آندے، صاف ظاہر ہے اساں اوکوں کھاݨا وی کھواوݨے سے، اوکوں بوتل وی پلاوݨی ہے، اوکوں چانہہ وی پلاوݨی ہے، اوندی ٻی جیڑھی کوئی جو سگریٹ ہے، پاݨی ہے، چانہہ ہے، سارا کجھ مقصد ہے اوندی پوری کرݨی سے۔ اوکوں ملݨا وی ہے، اوکوں ٹائم we ݙیوݨے، لیکن اتنا اخراجات، اتنا آمدنی ساݙی یوٹیوب کنے تاں کائنی ہوندی کہ اساں اتنا کروں۔ ہیں وجہ کنے کہ اساں نہ یوٹیوب دی ویڈیو بݨا سڳدے سے، نہ نکل سڳدے سے، نہ کوئی ساݙی ٻی اتنا سپورٹ ہے۔ اگر اساں ہک مقصد ہے مہینہ پورا محنت کروں، مہینہ پورا ویڈیو متواتر اپلوڈ کریندے رہوں، ہک ویڈیو دے اتے 4، 5 ہزار روپے دا خرچہ ہے ہک ݙینہوار نکلݨ دے نال، اور او اتنا ساکوں آمدنی کائنی جتنا اساں نقصان دے وچ ویندوں، اتنا یوٹیوب ساکوں نہیں ݙیندا۔ ہیں وجہ کنے کہ اساں کہ چلو بھی یوٹیوب کوں چھوڑو، کوئی کم مزدوری کرو۔ کم مزدوری کیا کروں؟ کم مزدوری دے اتے ویندے سے 500، 600 ݙینہوار ݙیندن، 500، 600 ݙینہوار ݙیندن، او وی ݙیندے کائنی، کھا ویندن۔ اڄ ݙیسوں، سبھائیں ݙیسوں، ٻئے ݙینہوار ݙیسوں، ایں کریسوں، ہن کائنا، کھڑے کائنی، یہ ہے، وہ ہے۔ لیکن پاکستان دے او حالات تھی ڳئن، خدا دی قسم ہے، اساں جئیں سفید پوش لوگ ٻہوں ٹینشن دے وچ ہن، ٻہوں تنگ ہن۔ جیڑھے مقصد ہے ٹک ٹاک، یوٹیوب، فیس بک دے اتے وائرل لوگ ہن، جنہیں دا ناں ہا، او گم تھی ڳئن اور گم تھیندے ویندن۔ کیوں گم تھیندے ویندن؟ انہیں کوں ایہا مہنگائی گم کریندی ویندی، انہیں کوں اے حالات گم کریندے ویندن۔ دوست واٹس ایپ کریندن، میسج کریندن، کالاں کریندن اور ملدن، یار ویڈیو اپلوڈ نہیں وے کریندے، کیا مسئلہ ہے، کیا حال ہے؟ انہیں کوں کیا آکھوں یار، کیا مجبوریاں ہن، کیا سارے کیا کیفیت ساݙے نال گزردی پئی ہے۔ بہرحال دعا کرو کہ اللہ پاک رحمت کرے۔ پاکستان دے وچ ہک مہنگائی دا طوفان آ ڈٹھے، اور پیسے والے کوں اور امیر لوگیں دی صحت دے اتے کوئی اثر نہیں پوندا۔ ݙیکھو ساݙی صحت دے اتے ٻہوں سارا اثر ہے اور اساں ٻہوں ٹینشن دے وچ، اے حقیقت ڳالھ ہے۔ تے دوستو، ہݨ سارے مسئلے مسائل ایویں ہوندن کہ جیڑھا پیکج اساں 250 دا لیندے ہاسے، اڄ او پیکج تھیا کھڑے 400 روپے دا۔ اڄ او پیکج تھیا کھڑے 400 روپے دا۔ 400 روپے the package, ہک ہفتے the package لڳدے۔ میکوں ݙساؤ، اساں او پیکج وی لیاوݨے، موٹر سائیکل دا پٹرول وی سٹواوݨے، ٻیا وی کم کار کرݨے، ترتیب نظاماں ہن یار، سمجھ نہیں آندی کیا کروں، کیا تھیسی۔ اور ٹینشن we تھیندی ہے کہ ایں ملک دے وچ پیدا تھی ڳئے ہیں اور ایں ملک دے وچ رہندے پئے ہیں، اور ساݙے کنے ایں ملک کنے اساں توں نکل ونڄوں، لیکن نکلݨ جوڳے وی ساݙے کنے پیسے کائنی۔ ملک کنے نکلݨ تاں نکلݨ دور دی ڳالھ ہے، کتھے کم مزدوری تے جو ونڄوں، کرائے دے پیسے وی کائنی کہ اساں 8، 10 ہزار ساݙے کنے ہووے، اساں ونڄ کے کتھے کم مزدوری کروں۔ بلکہ کم مزدوریاں پاکستان دے وچ ہن کوئی نہ، حالات ہن کوئی نہ، تہاݙے سامݨے ہن۔ بقایا اللہ تعالیٰ کنے دعا کرو کہ اللہ تعالیٰ بہتری کرے، ساݙے ملک دے وچ کوئی چنڳا جیہاں سیاستدان اور وزیر اعظم گھن کے آوے، جیڑھا ساݙے حالات ٹھیک کرے اور جیڑھا غریب عوام کوں سمجھے اور انہیں دیاں تکلیفاں سمجھے۔ ہݨ تساں ݙیکھو، جیڑھا آندا ویندے، منڈ کے ݙیندا ویندے، منڈ کے ݙیندا ویندے، منڈ کے ݙیندا ویندے۔ ہݨ وی 30 روپے، اڄ 30 تاریخ ہے، 30 روپے دی سمری ٻی بھیڄی ٻیٹھن ڈیزل پٹرول دی۔ ہݨ 330 دے اتے ڈیزل پٹرول ونڄ تھیسی۔ میکوں ݙساؤ، بندہ کرے تے کرے کیا؟ ہک مزدور بندہ ہے، جیڑھا 600، 500 روپیہ ݙینہوار کمندے، او کیا کیا پوری کریسی؟ او بیماری پوری کرے، او اپݨے خواہشاں پوریاں کرے، او اپݨے اولاد دیاں خواہشاں پوریاں کرے، او اپݨے پیٹ دی کیا کیا سوچیسی، کیا کیا کر سڳدے؟ بہرحال، دعا کرو کہ اللہ پاک ساریاں دے حال دے اتے رحم کرے۔ بس جیڑھا اے نظام پاکستان دا چلدا پئے، میں تاں آہداں کہ اکثرات تر لوگ، یعنی کہ نامور لوگ گم تھی ویسن۔ او ہیں وجہ کنے گم تھی ویسن، انہیں کوں مقصد ہے کوئی سپورٹ کائنی، بغیر سپورٹ دے بندہ کہیں کم دا کائنی۔ شکریہ دوستو، بڑی مہربانی۔ انشاءاللہ کوشش کریسوں، اگر ساݙے کنے پیکج ہوندا رہ ویسی تاں ضرور ویڈیو اپلوڈ کوئی نہ کوئی کر ݙیسوں، تہاݙے نال ٻٹ ٻولی لیندے رہ ویسوں۔ تہاݙیاں محبتاں یار، سپورٹ کریندو اور ویڈیو دے بارے آہدو بھئی تہاݙیاں ویڈیو کائنی آیاں۔ بہرحال یار، حالات ایہو جئے ہن، بس نہ پچھو۔ خدا دی قسم ہے، ہک میݙے نہیں، تہاݙے وی ایویں ہوسن، ہر بندے دے ایویں ہوسن۔ بہرحال انشاءاللہ ول ملسوں کہیں ویڈیو دے وچ۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے۔ جگ جگ جیوو، حیاتیاں ماݨو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ کمال محبت۔